ассалому алайкум дӯстони азиз, бо шумо ҳастам Нурматов Билол ва имрӯз якчанд масъала аз маркази миллии тестиро дида мебароем. Дучархарон дар чанд дақиқа масофаи 6 километрро тай мекунад. Дар расми масъала суръати дучархарон дода шудааст. В баробари 4 метри сония. Додашударо тартиб медиҳем. дар ин ҷо гуфтааст ки s баробари 6 километр. мо 6 километрро ба метр мегардонем. баробари 6000 метр мешавад. ва В худаш дода шудааст 4 метр тақсими сония. ва бо мо мегӯяд ки Т-ро ёбед. мо аз ин ҷо Т-ро пайдо аз формулаи суръат Т-ро меёбем. شش هزار تقسیم 4 1500 ثانیه. شرط مسئله گفته است که ت رو با دقیقه یابید. ما از اینجا برابر 1500 ثانیه، یک ثانیه 60 ثانیه ما یک دقیقه باشد و ما ت رو با 60 تقسیم میکنیم. دوچرخه‌ران مسافه رو در 25 دقیقه طی میکنند. مسافه 6 کیلومتر را. اکنون میگذاریم به مسئله 5. این مسئله 4 بود. مکتب بچه با سرعت 12.5 متر ثانیه میدود و دوچرخه‌ران با سرعت 18 کیلومتر ساعت حرکت میکنند. سرعت دوچرخه‌ران از سرعت مکتب بچه چند مرتبه زیادتر است؟ جواب را با رقم نویسید. برای مقایسه کردن سرعت ها ما باید آنها را به یک واحد گردانیم. در اینجا سرعت دوچرخه 18 کیلومتر تقسیم ساعت. ما میدانیم که 1 کیلومتر برابر است به 1000 متر و یک ساعت ما با 3600 ثانیه. از اینجا 2 نول این به 2 نول اختصار می شود و در اینجا میماند 180 تقسیم 36 که ما میدونیم 5 می شود. این بود وی دوی ما و دوچرخه. شرط مسئله گفته است که وی 1 برابر است به 12.5 متر تقسیم ثانیه. از اینجا معلوم می شود که وی 2 تقسیم وی 1 برابر است و سرعت دوچرخه‌ران از سرعت پیاده مکتب بچه 2 مرتبه زیادتر است. میگذاریم به مسئله 6. ماشین راه 28 کیلومتر را در دوام 0.3 ساعت و بعد در دوام 1.2 ساعت آینده راه 80 کیلومتر را طی نمود. سرعت میانه ماشین را در تمام راه چقدر بود؟ جواب را با متر ثانیه نویسید. از بس که در اینجا گفته است که واحدها رو با متر ثانیه نویسید، ما در اینجا واحدها رو با متر ثانیه می نویسیم. S1 برابر 28 کیلومتر ضرب 1000 28000 متر. S2 برابر 80 ضرب 1000 80000 متر. T1 برابر 0.3 ساعت است. برای به ثانیه گرداندن به 3600 ضرب میزنه که این میشود
که این شد 1080 ثانیه. تی دو باشد برابر است به 1/12 ساعت که این می شود 4320 ثانیه. ما باید سرعت میانه را در تمام راه یابیم. برای سرعت میانه را یافتن ما باید تمام راه و تمام وقت را دانیم. تمام راه این میشود S1 جمع S2 و تمام وقت T1 جمع T2. در اینجا واحدهای عددی را میگذاریم. S1 28000 متر جمع S2 80000 متر و T1 1800 ثانیه. در اینجا خطا 1080 T2 4320 ثانیه. راه عمومی ما می شود 108000 متر و وقت عمومی ما باشد 5400 ثانیه. تونل ما بدون اختصار میکنیم. « 20 متر تقسیم ثانیه». سرعت میانه ما در تمام راه با 20 متر تقسیم ثانیه برابر است. میگذاریم به مسئله هفتم. در مسئله هفتم گفته شده است که در دوام 10 ثانیه از آغاز حرکت سرعت اتوبوس تا 10 متر ثانیه افزود. شتاب اتوبوس در این مورد چقدر است؟ سرعت اولیه اتوبوس به 0 برابر است. جواب را با متر تقسیم ثانیه کوادرات نویسید. داده ها را ترتیب میدهیم. V0 برابر 0، V برابر 10 متر تقسیم ثانیه، T برابر 10 ثانیه. برای حل کردن این مسئله ما تنها از فرمول شتاب استفاده میبریم. A برابر V مینوس V0 تقسیم T. قیمت های عددی رو میگذاریم. V طرح V0 تقسیم T برابر است به 1 متر تقسیم ثانیه در کوادرات. شتاب ما برابر است به 1 متر تقسیم ثانیه کوادرات. میگذاریم به مسئله هشتم. اتوبوس از حالت آرامی به حرکت درآمده در دوام 20 ثانیه با شتاب دائمی 1 متر تقسیم ثانیه در کوادرات حرکت میکند. سرعت اتوبوس چقدر است؟ جواب را با متر ثانیه نویسید. داده ها را ترتیب میدهیم. T برابر 20 ثانیه، A برابر 1 متر تقسیم ثانیه در کوادرات، از اینجا ما باید V رو یابیم، سرعت را.
барои ҳал кардани ин масъала мо метавонем аз формулаи суръат дар ҳаракати собитшитоб истифода барем. Ин формуларо бояд аз ёд донед ё аз формулаи шитоб ҳосил кунед. мо барои ёфтани v якум муолидаро ҳар ду тарафро бо t зарб мезанем. дар ин тараф мешавад a зарби t ва баъд аз баробарӣ бошад t ба t ихтисор мешавад v минуси v0. аз ин ҷо мо барои v-ро худашро танҳо ёфтан v0ро ин тараф мегузаронем. дар ин ҷо v худаш мемонад баробар v0 вақте ин тараф мегузарад ҷамъ мешавад ҷамъи a t. қиматҳои ададиро мегузорем. азбаски дар шарҳи масъала гуфтааст ки автобус аз ҳолати оромӣ ҳаракат мекунад, мо медонем ки v0 баробари 0 аст. суръати автобус 20 метр тақсими сония аст.